تساں وے گودے کرویندے وے نوکریں کنوں، کیڑا ہتھوں تہاݙا مردا نہیں۔ باقی سارے وچ کھڑ تے تساں کرواؤ تاں کیڑا مرے۔ باقی سارے مر ڳن، توں میݙے گوگڑے کوں چمبڑیا کھڑا۔ اڄ دی رات سبحان اللہ، وت رب ڄاݨے کینجھا رنگ ہوسی۔ کدوں تسی جھیں پیارے ولا ملسن، کتھے پیلا پلیلڑا سنگ ہوسی۔ کوئی ایہو جھیں ڳل ݙسو جیڑھی یاد رکھاں، جݙاں دل تہاݙے ٻاجھو سئیاں تنگ ہوسی۔ اے میل محمدا قسمتاں دے، کتھے شمع تے کتھے پتنگ ہوسی۔ ہک عورت پرنیج ئی تے اٹھویں ݙیہاڑے پچھے پئی اپݨی سس مئی کنے، ہاں جی ماسی، میݙا گھوٹ کیڑھا ہے؟ او مئی وی صبر آلی ہئی، اوں چاٹ ہی مار ݙتی ہے۔ اوں آکھیے میݙا چٹا سر تھیندا پئے، میکوں پتہ کائنی میݙا گھوٹ کیڑھا ہے۔ توں کل ہندی بھی پچھݨ پئے ڳئی۔ ہݨ اساں کوں پتہ لڳے کہ گھوٹیں دے بابے کیڑھے ہن۔ جیڑھے ساکوں 500-500 آن ݙیسن، او انہیں دے پیو بݨ ویندے۔ اللہ کھڑا ڄاݨدے۔ توں تے اونویں میݙا پیو ہی۔ لیہ آلے پاسے ڳیوں، ہک بندہ 1000 کڈھیا، اوں نہیں میکوں کوئی بݨاوے تاں میں 1000 ݙینا۔ 500 اساں تہاݙے ایویں جنون تے محبت تے خوشی دے واسطے آکھیے سے۔ ماشاءاللہ، ایویں تاڑی مارسو، واہ واہ، واہ واہ۔ خضری عمراں ہے بھائی محمد امین صاحب، اللہ انہیں۔ اچھا چلو، اچھا اساں کوں سرخرو کرے چا آصف سلیم تے خالد کریم۔ خالد کریم ہے جیڑھا ساݙا بھتریجا ہے، اساݙا 500-500 عبدالکریم چا ونڄے، ہوندا پیو بݨ پووے۔ چلو ہوں کوں سرخرو کرے۔ اللہ خیر کر۔ میں تہاݙے علاقے چ لڳا کھڑاں۔ میں ہسپتال تہاݙی اچ آیا کھڑاں۔ جیڑھا مریض ہووے میݙو گھن آؤ، انشاءاللہ میں اونکوں ٹھیک کریساں۔ بس آ ڳیوں سی ݙکھالݨ تہاکوں۔ جیڑھا سٹول توں چت چاوے، تساں بس اتھائیں آن تے چت چا رکھو۔ اندھے ہو کیویں؟ سویل دا اڳلا اٹھیا کھڑا، ہکو تے ݙیکھو پہلے۔ کاکا، میں ہݨ اݙہیں پلاٹ اچ آن کریں تے ٹیکا رومب ݙیواں، اݙہیں آ کریں تے اپݨی نبض ݙکھا۔ میں تے چیک کیتے می۔ جا۔ تاں میکوں ݙسدے کہ بس تھرمامیٹر توں وات پٹ، میں تیݙے وات اچ تھرمامیٹر۔ بھلا دیہاتی بندے اوں ݙسیسو سی، میں وچ اندروں چوکا رکھݨے میں۔ کیونکہ تھرمامیٹر ہی ٹھریا کھڑا ہوسی، صرف ٹوپی تک وچ ونڄݨے پتہ۔ بندہ مولوی گھندا فیس 5 روپے، وچ ٹوپی پائی کر ونڄݨ ݙیوں۔ ٹکی نہ نہ تے پارا وات اچ وٹیج ویندا۔ خضری عمر، محبتاں۔ اچھا، تیکوں ݙکھاواں؟ ہاں، بس ایویں مقصد اے، اوݙوں نکلے، میکوں ݙکھا، میکوں پتہ لڳ ویسے کہ تیکوں کتنے تک بخار ہے۔ ہاں، تے وچوں کڈھیے تے ݙیکھو۔ ہاں، تاں کیونکہ تیکوں ٹیکہ نہیں لڳ سڳدا تیز بخار اچ۔ جی ہاں۔ اے ترائے ݙیہاڑے گانے والا کیپسول کھاندے رہے۔ تے بیماری دا پھنا پیا، ایاں چاک نال میکوں ترائے ٹوٹے نہیں کر لیندے۔ میرے تاں پیندے ذرا پھسیا ای پئیں۔ وا اللہ دا بندہ، ہݨ میں ہیکوں ترائے ٹوٹے ٻیٹھا کراں۔ کتنی مریض ہن۔ جی ہاں۔ پریشان نہ تھیے، ٹوپی لا تے چٹی دوائی تیݙے وات تے ویٹاں۔ چٹی نال فٹ تھی ویساں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بس جوں ہی پی چم چریندا ویسی۔ میرے چم دی کوئی ڳالھ نہ کری۔ کریندے ہیں۔ اے ساریاں رپورٹاں چاہی ودیاں شاپر اچ۔ جی ہاں، رپورٹاں فقط گھنٹہ تھی ڳئے، میرا برنولا سمدا پئے ہیکوں ݙیکھ۔ خدا دا بندہ، ڈسپنسر میں پٹھیم، ترائے دفعہ ٹوپی وچ ݙے ڳئے، او کمبݨ پئے ویندا ہاویں توں۔ نہ، نہ، ڈاکٹر کہتا ہی، ہاں، چھیویں بندے دے کپڑے پئے خراب تھے، توں کتھاں ہوندی؟ اے کاکا، سݨا ہݨ طبیعت دا حال۔ او میکوں تسلی ݙیو، گھر کݙاں ونڄݨ ݙیسو؟ صحیح پچھیں تاں جݙݨ دا میں تیݙا علاج شروع کیتے، تیݙی میں کنے چھٹی کائنی۔ ہک ݙیہاڑے تیݙی کائنی چھٹی۔ او محسوس تھیندے حافظ قرآن، اوں چھٹی تینوں کئی کائنی۔ اے حافظ ہسپتال ہے، زنا خانہ ہے؟ اے ہسپتال ہے پتر، ہسپتال ہے۔ میرے خیال تیرا کجھ دماغی توازن ہی صحیح کائنی۔ ہاں، تہاݙی چھٹی ڳئی کائنی۔ خدا دا بندہ، مولوی بندہ، کوئی سیر پالا چن آل مڑیا، کوئی ہک آدمی کوں چکھا چھوڑ۔ اے سیر بائن ٻنہیں تکلیفیں دیاں، شوگر دی، تب دق، تشنج، کالی کھانسی، اے ڈھیر تکلیفیں دی ہے، ولا چھتے کتے دی۔ ہݨ ساکوں پتہ لڳا نہیں کہ بندے the doctor صاحب کیوں توں کتے نہیں۔ میں بندے the doctor ہاں۔ تہاݙی شکل کوں محسوس تھیندا ہو کتے دے۔ جیکر ایویں میں لگاتار کریندا رہ ڳیوم علاج، لگاتار کریندا رہ ڳیوم تے شکل دا پتہ تہاکوں 10ویں مہینے لڳسی۔ کوئی مسئلہ کائنی۔ سݨا ہݨ، طبیعت سیٹ تھئی ہی کائنا؟ کائنی سیٹ تھئی۔ اے کوڑ نہ ماری، پہلے دفعہ میݙا پیندا پیا، کہیں ٻئے ڈاکٹر دا پیتی؟ نہ، نہ، ٻئے ڈاکٹر دا پیتے سے دوا۔ آرام تھئے؟ کائنا۔ اشاکی نہیں پئی تھیندی، ݙیکھو ہاں۔ تے اشاکی کیویں تھیوے؟ مہربانی کر میرا ٹیسٹ کراں۔ میں ترائے دفعہ ٹیسٹ کیتے۔ اشاکی نہیں تھئی۔ اشاکی تیکوں نہیں تھیوݨی۔ زبان مرݨ اشاکی نہیں تھئی، ہتھ لا تے۔ اے خدا دا بندہ، ڄݨ ہݨ تے اساں تہاݙی جا تے آ لڳے ہیں، زباناں مارݨ پئے ڳیوں۔ میں تیکوں آکھیے می، میں کہیا جیڑھیاں رپورٹاں چائی ودیں، اے ݙسیندین جو پچھوں ایکسرا کرویندا رہ ڳئیں۔ ہاں۔ تیکوں میں ایکسرا ݙکھایا نہیں می؟ بس او میں ایکسرا ݙیکھݨ نال میکوں پتہ لڳ ڳئے۔ ہݨ جیکر آلہ لوا چھوڑ۔ او تہاݙی ہسپتال وچ آلہ دے کیا پیسے گھندن؟ بس اے آلہ مفت ہے۔ اے آلہ مفت ہے تے او بھی ݙوجھی تے پیسے گھندو۔ سرکار دعا کرو، اساں یتیم ٻال ہوں۔ اوئے تیݙی خیر۔ میکوں پتہ لڳ ڳئے جیڑھا سویر دا توں لوڑھ ماری پئی، میں کہیا پیو کائن سی۔ استاد ڈاکٹر ہوں چیز دے۔ سارے آکھے انہیں کہ جیڑھا پیو کائنی ہوندا ڈاکٹر توں ہی۔ بہرحال سݨا میرا ٻچہ، رات میکوں ڈسپنسر آن آکھے۔ اوں آکھے انجے سئیں اینکوں تاں پیچس چھٹی پئی ہے۔ ولا تیکوں دوا ݙتے می تے میں کہیا دوا ہی تیں کھاوݨے۔ احتیاط ای کرݨی ہے جو میں کہیا جیلے دست آوݨی وات جھلیں۔ وات جھلے تے توں 500 روپیہ زیادہ گھن، میں کروں، میں غریب ہاں، تیکوں دعا ہی کرساں، اڄ رات میرے دست مکا ہاں۔ میں ݙٹھے کہ کل تیری طبیعت سیٹ ہے۔ کل سیٹ ہے، صحیح کہہ۔ ہاں، اس تئیں تیرا منہ لتھا کھڑے۔ ہاں۔ او خدا دا بندہ، تیکوں رات میں کہیا پہلے پہلے ونڄ کریں تے دستے نال ݙو کیلے کھاویں۔ او کیلے رکھی پیا تے تیری نرس چا ڳئی، اوندی منہ دا منجا کھڑا ہوتی جان۔ خدا دا بندہ، تیں آپ کھاوݨے ہن، چھلے ہوئے میں رکھ پئیں۔ بس میری غفلت ہے، اے مریض کھڑے میں ستا۔ کوئی میکوں آکھے نے۔ جی ہاں۔ انہیں کہ کل اینکوں ݙو بندے پکڑ ڳئے تے پیشاب ونڄ کیتے سی۔ جی ہاں۔ اڄ الحمدللہ میں جیلے آیا اپݨے سر منہ تے نہ کھڑا متردا۔ جی ہاں، جی ہاں۔ جیلے سر تے میں مترم، توں ہتھ چھڑک نہ پیا آویں۔ تیکوں میکوں نیندر ہے۔ اچھا، اچھا۔ اللہ تیری عمر دوائی شوائی سیرپ کائنی؟ سیرپ ہی ہن پئے، ڈھیر سیرپ ہن۔ حالی جیڑھے تیکوں اے ترائے سیرپ ݙتے می توں ایہے پی۔ او ݙو پیتے، خدا دا بندہ ݙو پیتے نہیں، اے تریجھا کیوں نہیں پیتا؟ میں کہیا پچھاں میکوں ڈاکٹر بھی ایں تریجھے کوں کس طرح استعمال کراں؟ میں دیکھی توں پہلے پہلے ایہو تریجھا پیوݨا۔ اچھا، ترائے سیرپ آئے تے سویں سنج کیڑی شروع تھی ونڄاں میں۔ نی لتھے کوں، اے رتے ڈھک آلی۔ رات دے 12 وڄے اے چٹے ڈھک آلی۔ وݙا ویلا جو تھیوے، میں کہ تریجھا ایہو ذرا ڈوز پی تے سم تھی۔ اے جنی سیل لی کے میں ہکو گیلے شروع تھی ونڄاں۔ میعاد یقین ہے۔ خدا دا بندہ جیلے تئیں کوں ہلائے۔ جی، میں کجھ ہلایا ہے۔ ہلایا جو ایندے منہ تے جھڳ آ ڳئی، تیکوں پتہ لڳ نہ ڳیا ہوسی، بیلی میں میاس آلی پیا پینداں۔ میں آکھیا جیلے منہ تے جھڳ ڳئی ہے، میں کہ رات کڈھیندی ہے اڄ رات۔ خدا دا بندہ جدی نویں جھڳ نکتی پئی ہے، رات ہی سٹ چاہندی ہے۔ اے انشاءاللہ توں ٹھیک، توں پیندا تے ہئیں نا، خدا دا بندہ، پیوݨ نال آرام تھیسا۔ پیتے میں صحیح کائنی، پیوݨ دے یکیاں چنگیاں ہن۔ یکیاں چنگیاں، جیڑھیاں میں رتے ڳل آلی ہے، پیوݨ دی چنگی کائنی۔ میں جیڑھیاں تیݙیاں لکھی ٻیٹھاں، تریہے پیوݨ دیاں ستھریاں ہن۔ بس تریہے پیوݨ جا ٹھیک ہے نا، میں تاں اڄ رات ترنہے کوں استعمال کریساں۔ بالکل، توں ترنہے کوں استعمال کر، ترنہے کوں استعمال کریسیں تاں طبیعت سیٹ تھی ویسا۔ ترنہے کوں استعمال کیتم۔ اچھا سݨا۔ جی۔ رات تیری طبیعت خراب ہے کیا؟ جی۔ اڄے شیخ گند دا ایہو بھر کراہیں تے ملہا اتھوں گݙا آن ٹپائی سی۔ جی۔ آہدا پیا اڄے اماں پاݨی۔ او بھل تے میں آکھ ٻیٹھا، تہاݙی شکل ٹھیک، گݙا دی شکل ٹھیک۔ نہ تہاݙا پتہ لڳدا، نہ گݙا دا پتہ لڳدا۔ اوئے توں ڳالھ ہے ٻیا مخلوق کنے پچھ لے۔ ڈاکٹر کوں تے گݙا کوں تھوڑا جیہاں فرق ہے۔ ڈاکٹر کوں تے گݙا کوں تھوڑا جیہاں فرق ہے۔ زیادہ کائنی۔ ہݨ چھٹی میکوں ݙیو۔ ہاں، اللہ کرے کوئی مہاجر ستا پیا ہووے، میݙیاں ترقیاں تھی وین۔ او تاں نواں جوان سمسی تاں پیسے ملسن۔ ہکو بندہ میں ستا پیا تے کوئی 100 پنجا ݙیساں۔ ہݨی توں ہکو ستا پیا رہیں، ساکوں کشے نہیں ملݨی۔ تے اچھا، کجھ نہیں ملݨی، جتنی میں ستا تے کیوں ملدی ہے؟ اچھا، کل جیرلے تیکوں دعا کرݨ آئے ودے ہن۔ جی۔ ابو پیلے پٹکے والے سارے گھر اوہ اندے رہندے ہن۔ میں کہ میں اندر رہندا ہوں، میں کہ اندر آیا، میں کہ توں، میں کہ میں حافظ یاد سمدا کھڑا والے۔ اچھا، ایویں دوستو تاڑی مرینوں۔ ہݨ وݨ ہم نال دے کپے مکا چھوڑیے، مالک دی چشم پوشی تے چپے مکا چھوڑیے۔ بعد مدت دے جو کوئی شخص آئے چھاں دی تلاش وچ، ٻولیے شجر ہوݨا ہی جݙاں دھپے مکا چھوڑیے۔ زندہ باد۔ زیادہ تے نہیں ہے لیلا صاحب۔ تمام بزرگیں کوں، نوجوانیں کوں، چھوٹے بھراویں کوں سلام عرض کریسوں۔ سلام توں بعد شادی مالک صاحبان ہن جیڑھے ساݙے میزبان ہن، انہیں کوں خوشی دی مبارکباد آکھسوں۔ چھوٹی جئی ہک تاڑی سݨویسو کہ ݙکھ خوشیاں ݙیکھ کے مر پوسن، ݙکھ خوشیاں ݙیکھ کے مر پوسن، لے ویڑھے شمس قمر پوسن، دل تھیسی باغ بہار ساݙا، اکھیں ݙیکھ تہاکوں ٹھر پوسن۔ جئیں اکھ اچ دید شناس نہیں، جیڑھے اہل دل دوست تشریف فرما ہے، انہیں دی نذر ہک سپیشل بند ہے سئیں کہ جئیں اکھ اچ دید شناس نہیں، اتھ ریت پریت نہ ہووے، اوں کھیݙ دا کھیݙݨ کیا فائدہ، جتھاں ہار تے جیت نہ ہووے۔ تے دل شاکر یار او کافر ہے، کیڑھا دل جیڑھا وانگ مسیت نہ ہووے۔ وے بندہ منہ دا کوڑا ہووے پیا، پر نیت پلیت نہ ہووے۔ بزرگو، میݙے کنے منجاں شنجاں ٹھکواؤ بڑواؤ۔ پہلے میں تیݙیاں ٹھوکیاں ہوئیاں ݙیکھساں، جیڑھے تیݙے گھر جنہاں کوں ٹھوک ڳئن کوئی، او تہاݙیاں اپݨیاں ٹھوکیاں ہوئیاں ہن یا تساں آپ ٹھوکے انہاں کوں؟ ݙیکھو، اساں تے تہاݙے گھر جاں جتیاں ہن، یکیاں میں ٹھوک کے ݙتیاں۔ چنڳا کیتے وے سئیں۔ جی، جی، جی۔ اڄݨ میں تاں سمدا کائنی تے اکھڑݨ پئے ویندن، میں کیندے تے سماں؟ اصل اچ ݙیوݨ آوے تاں۔ کوئی ݙیندے پیسے تاں ہے آپ علی دے گھدن، ݙتی بھرا علی آئی۔ پیسے تیں اپݨی دے ݙتے ہن، ݙتی میں تیکوں تیݙی اپݨی ہے۔ تیݙی اپݨی کوں چیک کر، جو میں صحیح نہ ٹھوکیا ہووے تاں توں میکوں گلہ ݙے۔ یار کائنی تیکوں میں آکھے، میں جیلے سمداں اے تلوں چیکدی اے۔ تساں جو یکے ہکی کھٹ تے چڑھ ویندے وے، آخر او چیک۔ کھٹ دے اتے یکے کیا چڑھدن، جے توں آکھیں ہا چا میں ہک تیکوں پیا ݙینا۔ جے میݙے کنے صحیح کھڑے ہا تاں ٻیئیں کیتے میں تیں کنوں گھناں ہا۔ ݙیکھو سئیں، کوئی ہک ادھ اچ کمی آ ڳئی ہووے تے ٻئی ڳالھ ہے، باقی میں ٹھکیندا تے ٹائٹ کر کے آؤں۔ نویاں کوں بݨیندے وے یا پراݨیاں کوں ٹھکیندے وے؟ نویاں ہی بݨیندے ہیں، پراݨے کم جو ہے ساݙا۔ جیڑھیاں اے پراݨیاں کھڑے نا، اے بھڄ دروگن، انہاں کوں ٹھوک ݙے۔ اے جیڑھیاں اندروں دیوار دی ٹیک لڳیاں کھڑے نے، انہاں کوں ٻوہے اچ گھن آ، میں ٹھوکاں تو۔ اے ہی واسطے تاں ٹیک لڳیاں کھڑے جو اے خراب تھیاں کھڑے نے، تیݙے بابے ݙتیاں ہن، اڄ بابے والیاں کوں ٹھوک۔ اڄ میں آہدم جیویں مہنگائی ہے، روزی میݙی ودھدی پئی ہے، توں بابے آلیاں گھن آ، اپݨیاں گھن آ، میں ݙوہاں کوں ٹھکینا۔ توں میݙیاں بھاویں ٹھوک، بھاویں نہ ٹھوک، اے پیو آلیاں کوں ٹھوک۔ ہاں ہاں، توں کعبے کوں ڳنڈھ نہ کر، پہلے میں تیݙے پیو آلے۔ ایسی میݙے پیو آلے، ہݨ میݙا پیو تہاݙے گھر آندا؟ کھٹوں دی خاطر آندا ہے سئیں، کیوں نہ آندا ہئی آخر۔ صدقے، صدقے۔ چھڑا ایہ کھٹو بݨیندے وے، کوئی ٻئی شے بݨیندے وے؟ بس ایہ درکھاݨ دا کم ہی ہے۔ ٻیا میکوں ہک پنجالی بݨا ݙے جوڑے واسطے۔ اچھا۔ ٹھیک ہے، بݨ ویسی۔ تے میݙے ویلݨ کوں رندا مارݨے ذرا۔ میݙے ویلݨ کوں رندا مارݨے۔ بھرا دی کنڈ تے جا گسا پے رندا۔ او لائی ٻیٹھے ویلݨ تے رندا مرݨا، جیڑھا چول تے یاب یاب لائی ٻیٹھے۔ تساں مستری صاحب کم کرو، ڳلی اچ میں کتے بھونکدے رہندے۔ چاچا جی، کتے بھونکدے رہ ونڄن، میں کم کر سڳدا۔ صدقے، صدقے۔ دفاع تے کرݨا پوسی، ساݙا دشمن جو ہیں توں۔ میں تہاݙا ایویں دشمن نہیں، میکوں اللہ دی طرفوں آرڈر تھئے، اے ٹٻر نہ عشر ݙیندے نہ زکوٰۃ، انہاں دی ڄمدی تے چڑھ ونڄ۔ مقابلہ تے کہیں نہیں۔ کوشش کیتی پئے ہیں، زہر وٹیندے کھڑے ہیں، کہیں زہر نال ہی متݨ مر ونڄے توں۔ تہاݙا ناں کیا ہے؟ علمدار عباس۔ علمدار صاحب، توں جو اے گھر والی نال مارے، میکوں مریسیں، میں ایندے نال لولھا تھیساں۔ میکوں مریندیں تاں کوئی سیل بند گھن آ۔ اڳے سیل بند ٻہوں میں گھن آیا۔ تیݙی زندگی دا کوئی پتہ نہیں لڳدا، میں جیتلا زہر پلٹے توں ولا اتل تے تھی کے نکل وینا۔ ݙیکھو سئیں، زندگی ہر کہیں کوں پیاری ہے۔ جے توں ایہو جیہا سیاݨا ہوویں ہا تاں میکوں اڄ راݨی نال ماریں ہا یا پاؤڈر والی نال ماریں ہا۔ ہݨ میں کراٹے دا نرا ڈھک تیݙے منہ اچ سٹینا تے واپس۔ منہ اچ نہیں سٹݨا پوندا، کیڑھے کیڑھے توں پکڑیسیں۔ چلو، حالی تیݙی تے ڈیوٹی ݙیواں، باقی تیݙی نسل آ۔ تساں وے گودے کرویندے وے نوکریں کنوں، کیڑا ہتھوں تہاݙا مردا نہیں۔ باقی سارے وچ کھڑ تے تساں کرواؤ تاں کیڑا مرے۔ باقی سارے مر ڳئے، توں میݙے گوگڑے کوں چمبڑیا کھڑا۔ تہاݙا اپݨا گھر تے سہی۔ جی۔ اے تہاݙا پیر گھر تے چھڑا گوگڑے کوں اڄ کل میں تاں تہاݙی ہر گڈی کاݨی کیتی ہے۔ اے بیج میں تاں تہاݙا گھر دا قد وݙا سارے تے گوگڑے ݙو جھلی کھڑے۔ اچھا، ہݨ میں تیݙے واسطے سوٹی چا سڳدا ہاں، ٹینکی چا سڳدا ہاں، تیکوں سپرے نال مار سڳدا ہاں۔ ایسی میں ٻیا تیݙے نال کیا مقابلہ کراں؟ اے کمپنی والے بھیݨ یا ویندے کھڑن، کوئی چنڳی زہر ہوندی تے پہلے ریسے تے نہ مویا پیا ہوں۔ مار میکوں، جے نہ مرے ہوئے تاں جیڑھیاں گھا لیا آں، تہاݙے میں گھا لیا تے چڑھ ویساں۔ کیڑا جو ہے۔ رمضان خان، جے میکوں مرے نہیں تاں میکوں پکڑ کے میں دفتر چ جو لکھ میݙی کوں ایہو لڳا کر۔ زندہ باد۔ ہݨ کوشش تے ای ہے، میں عنقریب زراعت والے سݙی کھڑاں بھئی، انہیں دی تساں ہی صحیح معنی ٹریٹمنٹ کریسو۔ آندے پئن زراعت والے، تیکوں چیک کریندن۔ او تاں سویرے جلے پیو پتر بنے تے بھڄدے کھڑے وے، پورا وسیب آہدا انہاں کوں کیڑا پٹوائی کھڑے۔ بھڄدے ڈھکدے تہاݙی ادھی نسل اساں لتاڑ سٹی۔ ساری نسل لتاڑی ہے وے۔ اساں کوئی ایویں مردوں؟ کوئی نہ۔ تہاݙا کیڑا اوویں مردا نہیں۔ توݨا پورا وسیب مر ڳئے، تہاݙا کیڑا تاں نہیں مویا۔ واہ واہ۔ زندہ باد سئیں بزرگو۔ بس the driver ہاں۔ اساں سواریاں ہیں۔ او اݙے تے کرو سفر، ٹائم تاں پچھو۔ تیݙی۔ تیݙے کھڑیاں کھڑیاں تے چھی نکل ڳئے ہن، پتہ نہیں تیں کیڑھی نال ونڄݨا ہئی۔ اے تاں قہر خدا دا، نکلدیاں تاں اونویں ہن، تیکوں تاں چئی ونڄے نا۔ میں تاں ڈرائیور ہاں۔ او ڈرائیور ایہو چھی نکل ڳئے، توں تاں اونویں کھڑی۔ تے میں اپݨے ٹائم تے کڈھساں، میں تیݙے آوݨ نال کڈھ ڳیا۔ او تاں میکوں پتہ لڳ ڳئے، جیڑھی اݙے دے وچ پچھوں دھوں کھڑی کڈھیندی ہے، ہے نکلݨ والی۔ اے سارے وسیب کوں پتہ ہے، سارے اݙے والیاں کوں پتہ ہے۔ جیں ویلے میں کڈھݨی ہووے، پہلے 2 منٹ چوت والے پاسوں دھوں دا کڈھوینا۔ اساں تاں آکھے وت شاید تے پشاور دی لوڈ چا تے آئی ہے، جیڑھی اڄݨ دی پیچھے کنوں دھوں کھڑی کڈھیندی ہے۔ نہ، نہ، میݙی عادت ہے تھوڑا گرم ہی تھئی کرے نا، ول کڈھی وینا یکدم۔ تاں ہر کہیں کوں پتہ تھی ویندے، جیڑھی نکلدی پئی ہے، گرم تھئی ہوئی ہے۔ اچھا، تساں سفر کرو، ونڄݨا کتھاں ہے وے؟ تساں اے تے اے ݙسو۔ تیݙی کتھاں چلدی پئی ہے؟ لاہور ویندے پئے ہیں۔ میں ملتان تئیں ونڄݨا ہے۔ جلو، بسم اللہ۔ آ ڳیا ہے۔ ٹائم نال گݙی اچ ٻہہ ونڄو، ول ݙنڈا پکڑݨا پئے ویسے۔ میں تاں سیٹ روک کے، جیڑھی میں سیٹ روک ڳیا ہم، او مہاجریں چا ݙتی ہے، میں اوہ ݙنڈا پکڑی کھڑا۔ چلو ہݨ تیݙے والی اگر مہاجریں تے ٹری ڳئی ہے تے تیکوں ٻئی سیٹ ݙیندے ہیں، ݙنڈے دے نال اینا کر، اینا کر، امداد حسین، جیڑھی تے میں کپڑا سٹ ڳیا، مہاجریں چا ݙتی ہے۔ ہݨ توں جو کپڑا سٹ تے پورے اݙے تے پھردا رہ ڳیا، میں تیݙی تے اتے پہرا ݙتی ٻیٹھا رہ ڳیا۔ چلو ݙیو میں کجھ، اے نہیں وے ݙیندے، کوئی ݙیو تاں سہی، پیسے گھدی کھڑے وے میں کولوں۔ آ، اندر سیٹ فارغ ہے، ٻہہ ونڄ۔ اے میݙا سامان ݙے گھن، اتے رکھاں تاں کیا گھنسو، وچ رکھاں تاں کیا گھنسو؟ جو قیمتی سامان ہے، جو ساکوں چا ݙے، جو عام ناشتہ چاہیے ودن تے اتھیں سیٹ نال ٻدھ کھڑا رستے ہی کھاندا ڄلیں۔ ارے تیݙا دماغ خراب تھی ڳئے، میݙے جھولے والے سامان کوں ناشتہ سمجھی۔ میں تے نہیں ݙٹھا بھئی توں جھولی والا سامان میکوں ݙکھیندا ودیں، تے کلینڈر دا کم ہے، میں تے ڈرائیور ہاں۔ نہیں، او ڈرائیور نال مکاوݨا پوندے۔ او تاں اوہیں تساں سیاݨے وے، کلینڈر ہے جاں تہاݙا پرے ودا ہووے، بندہ پہلے سامان اچ ہتھ آن سڳدے۔ کتھے جاݨا ہے جی؟ اے توں ناراض نہ تھیا کر، کوئی سواری آوے، اساں اوندے سامان اچ ہتھ لازمی لیندے ہیں۔ او تاں جیڑھے ویلے سواری چڑھے پچھوں لائی کھڑے ہوندے، جاݨ دے، جاݨ دے، جاݨ دے۔ اے جے تہاݙے لکھیا کھڑے بس دے اتے کوئی۔ جی۔ جو ہوشیاری نال چڑھݨا، بے کوئی ہوشیاری نہ ہووے تہاݙی تے نہ چڑھاں پیا۔ حسین، پڑھا لکھا دور ہے، جے اے پڑھ گھدے نا، تے جلدی نال مجلہ سمیٹ کے توں سیٹ تے ٻہݨ والی کر۔ میں تاں مجلہ سمیٹ تے چڑھیا، میں ٻہہ ڳیا۔ سفر ہی تھیندا پئے۔ کتھاں تھیندا پئے؟ چھکی پیاں، تیکوں کائے نہیں پتا۔ بریکاں کائن تھی؟ ہن۔ چوک تے کتے تے چڑھ ڳیا۔ اوئے کتا نہ ہئی، شریف آدمی آ، جمپ ہن۔ تیݙی کیا دلیل ہے؟ تھوڑا جمپ ہن، میں تریجھا گیئر لا ݙیواں۔ میکوں پتہ لڳ ڳئے، جیڑھی تھوں دھابا مار ڳئے تے لڳدے اڳوں پٹی پئی ہئی۔ اڳوں پٹی پئی، میں توں چڑھ ڳیا بریک۔ ایسی ایسے تساں چلیندے پئے وے، باقی جیڑھی چھوٹی ہے، اونکوں بکنگ کرݨا ہووے تاں کیا گھندو رات دے پیسے؟ ݙیکھو، میں ڈرائیور ہاں، میں ساریاں دا پتہ نہیں کیتا، میں ایہو ٹائم ہے۔ ہے میݙا سرکاری ٹائم، میݙے ہتھیں تھوڑا ہک ہووے، میں بمب کے نکل وینداں۔ اے کوڑ ماری کھڑے، جے تئیں 72 نہ چڑھے، انہاں دا تیل پورا نہیں۔ او کݙیں کݙیں جیڑھا انہاں کوں چھوٹی دے ناں آکھیا دے، اوندا کم شہر تھیندا پئے۔ او سئیں، کݙیں کݙیں 72 کنے زیادہ ہی چڑھ ویندن، تلے تساں ہوندے وے، اتے سٹوڈنٹ ہوندن۔ میں تاں آہدا ہے قہر خدا دا، توݨا جو 72 چڑھ ڳئے، اے وچھا والا ہی نہیں ہویا۔ میں تے چلیندا ٻیٹھا، وضو کر کے ٻاہنا، میں تے صاف ستھری نیت والا ڈرائیور ہاں۔ اللہ تے اے موت دا چرخہ ہے، اللہ اللہ کر کے ٻاہݨا پوندا ایندے اتے۔ ہے سئیں، کتنے دی کیتی ہے موٹر؟ اے ہݨ توں قیمت بھرݨا ایندی یا سفر یار کرݨا؟ پچھدے پیوں۔ اچھا، اچھا۔ بلکہ لکھاں روپے موٹر تے لے وے، 50 روپے دا ایہو ہارن نہیں وے چلاوے، آپ کھڑکی کوں منہ کر تے بھونک ٻدھی آ۔ توں توجہ نہیں وی کیتی ہے، ترے ہارن لڳے کھڑن۔ ݙو دی آواز اندروں آندی ہے، ہک دی ٻاہروں ویندی ہے۔ اے جیڑھے اندروں تریہے لڳے کھڑے نے، تہاݙے نے؟ ݙیکھو، گݙی دے اتے جو لڳے کھڑن، ساݙے ہی ہن۔ اچھا، اچھا۔ ول جھلے کوں میں سیٹ اڳوں بݨا ݙتی ہے، سلنسر والے پاسوں منہ ڈھکی ٻیٹھا ہے، سارا منہ کالا دھم گݙی دے وچوں نکتے، منہ کالا تھیا ہویا۔ او تاں جیڑھا ہی تہاݙی چڑھ تے لائے، لوک آہدن، او انہاں دے اندروں مکالا مال تے نہیں۔ تہاݙا منہ سلنسر توں ہٹاواں بیٹا۔ جیڑھے چلے تساں کرو، روک نہیں ݙتی۔ اللہ معافی ݙیوے تھی، چور کتے دا پتر ہی نہ ہووے۔ تاڑی، تاڑی۔ ایویں نہ بھائی، محاورہ ہے۔ اساں تے میں تہاݙے تھاݨے لڳا کھڑا، بندے دا پتر بݨ تے رہیں۔ میرا ویر، میکوں پتہ ہا کہ میں کہ اے تھاݨے دار ہے۔ اساݙے واسطے، چوریں واسطے نہ تساں چنڳے ہو، نہ کتے چنڳے ہن۔ تساں مندے کڈھدو، کتے بھونکدن۔ ݙوہیں شعبے بدنام ہو، نہ رشوت نال اساں پیو کوں حج کرا سڳدوں، نہ چوری دے پیسے نال تساں بھیݨ پرا۔ کیا کروں، اساں تاں ہوں چور۔ گھر کھڑدے کائن سے۔ جیکر اساں کوں گھر کھڑݨ ݙیو تے اٹھویں ݙیہاڑے بھیݨ ہی پرناوے سائیں۔ چور ہوں اساں، چوری کر۔ غیرت کر تھاݨے دار ہی، اللہ تیکوں اڄ پاور ݙتی ہے۔ غیرت کر۔ چوری۔ جے خدا دے خوف والا آیا کھڑیں تے توں مہربانی کر، مدعی ڄاݨن تے میں رات دا میکوں چوری ݙے ونڄ۔ ایویں امداد، ایویں نا۔ اوئے تھاݨے دار صاحب، لوک رات دا پرے دی ڳالھ ہے، ݙینہہ دا مزدوری تے نہیں ویندے۔ اے ڳالھ سݨ، حالی تیریاں ساریاں ڳالھیں ہن موبائل دے اتے۔ جیویں میکوں دھمکیاں کھڑا ݙیندی نا، میں اوں ہک حوالدار اندروں ڳے، ݙو رضاکار ٻاہروں آن۔ تیݙے گھر تاں یکے ایہ مارکا ستے پیا۔ ایندے گھر یکے کھوسے مٹی ویچݨ والے ستے پئے۔ دوستو، میں حیران ایں ڳالھ تے ہاں۔ رات ہنجے اساں انہیں نال بھڑ ڳیوں۔ پولیس والے نال ہنجے بھڑ ڳیوں۔ ہاں، بھڑیے۔ حوالدار ہنجے ہک ٹوپی سٹ کرہیں تے بھڄ ڳئے۔ میں آیا، او ٹوپی چاتی ایم۔ یار، ہݨ ہک ڳالھ کریندے وے، سپارہ پڑھدے وے۔ سپارے دی ڳالھ نہ کرو، آکھو ڈھیر والے دی، ایں آکھو۔ چلو ہاں، ٹوپی ڈھے ڳئی ہے۔ گھن گھن، الا الا توں۔ تیݙی ٹوپی اوں ویلے بچسی جیں ویلے کوں توں موقع تے آ پکڑے۔ ٹوپی دا میں رات دفاع کیتے۔ موقع تے کتھاں پکڑی نے، توں تے لڳدا ہیندا پھر آئیں، تہاݙے بندے کتیاں نال پکڑیندے پھر تساں چوری نہیں وے چھوڑے۔ ہݨ کتے چپ کر بھائی، مائی سائیں تیݙے گھر والے نال ڳالھ تھیندی۔ ہاں، صحیح چور خان۔ واہ واہ، تھاݨے دار صاحب بڑا نیک۔ چھٹدا کائنمی۔ تھیوے مہربانی، 10,000 گھن، میکوں اپݨی گھر والی نال ملاقات تے کرا چھوڑ۔ اپݨی گھر والی نال۔ تیݙی گھر والی رات لغاریاں نال آئی۔ ایہی تھاݨے دار صاحب، ایہی تھاݨے دار صاحب۔ گھر والی لغاری نال ہووے، اوندی کوئی ملاقات روک سڳدے؟ اے تہاݙا دادنی کوڑ ہے۔ میݙی گھر والی دا آپ آکھی ہوئی تھئی ٻیٹھی ہے۔ اچھا۔ جیڑھی میں سفارش کرائی ہے نا، تہاݙی بیگم صاحبہ تے رات کھر سٹائے می۔ اڄ آپیں بکدا کھڑی۔ بندے دا پتر بݨ، میکوں کوئی صفائی والا بندہ ملا۔ وے اے تھی نہیں سڳدا، ڳالھ سݨ۔ میں بدمعاش بے شک ہاں، شریف ہی ہاں پیا۔ کیا پتہ ہے؟ میݙے پکڑݨ دا، صرف میݙے پکڑݨ دا 50,000 انعام ہے وے۔ میݙے پکڑݨ دا۔ لکھ دی لعنت آئی۔ ہک 5 منٹ کوں مدائیں پکڑوائے، 5 منٹ آکھے دھاڑ وا میں گھر والی ݙینا۔ صرف 5 منٹ کوں مدائی پکڑوائی ٻیٹھے رہی ہے۔ سردار صاحب، ڳالھ ہݨ اوویں چڑ چڑا تے آ ڳئی تے تیݙا منشا۔ تھوڑی بے شک۔ بے شک ایویں رات حادثہ تھی ڳئے۔ باقی تیݙا ہی میں جائزہ چاتم۔ منشی کنے پچھے میں کہ پھوت ٻدھی ودے تھاݨے دار۔ میکوں آکھے تے جے 5000 ایندی مٹھ اچ چا ݙے، پکڑیا ہویا چھوڑ ݙیندے۔ پکڑیا ہویا چھوڑ ݙیندے۔ حافظ صاحب، چور صاحب، تیݙے اڳوں کہیں گھوں کھادے، ایمان نال ݙسا، تہاݙی وستی دا میں کوئی بندہ چھوڑیے؟ دے چا ڳئی۔ ہاں۔ اڄݨ توں ستا پیا ہوویں، پرلے چھٹ تے آ ڳئے۔ سفارش تھئی ہے، ہݨ جیڑھے ویلے میں چاتم تیݙے ڈھڈ آلیاں چا کڈھ گھنساں۔ اے تیکوں بھل اے۔ بے شک میکوں جتنی کٹیں، ہݨ نہ گھر آلی ملدی ہے، نہ ڈھڈ آلی ملدی ہے۔ میں ضد اچ آ ڳیا وتا۔ ساݙا ایویں ضد اچ کرے دے کھڑا، جے کھلا پر ہووے تاں تساں دھاڑ گھتی کھڑے ہوندے ہو، اسی مدائیں کوں سمجھو تاں گھر آلی ݙیندے آئے۔ وے تساں ہی کھلا زمین تے مریندو۔ آہدو سئیں اساں کٹیندے چور کوں پیوں۔ ایمان نال آکھاں، چٹی ݙاڑھی تھی ڳئی۔ اڄ تئیں کہیں کوں موقع تے پکڑی کریندا ہویا؟ کوئی کریندا ٻیٹھا ہووے توں اتھوں ونڄ پیا ہوویں۔ اے ولا اللہ میل ملے، توں ہی سندھ چوں نکلدا پیا ہوویں تے میں کتی تے ہتھ ٻیٹھو تے چوریں دے ہلاک ہی ڄاݨ دو، جیڑھے سندھ چوں اے نکتے اتھاں پیرا لڳ سڳدے؟ توڑی پیرا لڳے، تساں ٻئے دا بݨا ݙیندو۔ اوہی میکوں پتہ ہے۔ ہݨ رات جیڑھے ݙیہاڑی چوں ݙو کتے چوائن وے۔ ہݨ کتے چوری آن ڳولیے۔ 1.5 لکھ تنخواہ کھڑا گھن۔ کتے نال۔ وے سئیاں، میں تاں ایں دعا منگدا وداں، اللہ سئیاں، ہیندی جاہ تے اوہے کتے ہوون۔ تاکہ کل کوں پتہ تے لڳے جو ویلی 1.5 لکھ تنخواہ گھندے، ہیندی جاہ تے کتے چوری پکڑیندے کھڑن، تہاکوں پتہ ہی کائنی۔ بندوق چئی ودے، ایندی ݙو نال ہے۔ جیکوں مونڈھے تے رکھ تے ڳٹا کڈھݨا پوندے، تھک نال۔ ایہی میکوں تہاݙے جیندے ہی ہن پئے۔ انہیں آکھیا انہیں دے ہتھیں کوئی پیو ݙاݙے آلی ہتھیں آئی ہے نے۔ 1.5 لکھ تے 1.5 وگھے تے جیڑھی بندہ سمیندی ہے۔ تہاݙے گھر پیا ڳمدے سئیں۔ واہ واہ، واہ واہ۔ اوویں داݨے مہانگے ہن۔ میں تاں دعائیں منگدا، میں تاں اللہ سئیاں کݙݨ ہینے دی وریٹی کوں چڑھیساں۔ اے میݙا طریقہ سکھ گھنو۔ پہلے میݙا چاول پساؤ، ذرا ݙیکھو ودا تو پچھے وچ ونڄݨ وے نہ تاں میں لیس کر ویساں۔